ها هوء چري ڇوڪري. ها هوء چري ڇوڪري، هوء اڄ به مرڪي چوندي آهي، منهنجي ڳچيء ۾ سون شرمائيندو آهي. تڏهن آئون درد جي منڍي پائي ٽهڪ ڏيندو آهيان. هوء اڄ به مرڪي چوندي آهي، تو کان پوء مان شامن سان رومانس ڪندي آهيان ۽ هر روز لهندڙ سج منهنجي ڳوڙهن جي اوگهڙ جون تصويرون ڪڍي ويندو آهي. هوء اڄ به مون کي چوندي آهي، منهنجي ڪمري جون ديوارون ان ٻار وانگي روئينديون آهن، جنهن جي پيء جا کيسا غربت ڦاڙي ڇڏيندي آهي. هوء اڄ به مون کي چوندي آهي، منهنجو پيڇو خالي رستا ڪندا آهن ۽ آئون وڻن کان اڌارا لفظ وٺي پنهنجي لاء زنجير ٺاهيندي آهيان. هوء اڄ به مون کي چوندي آهي، مان مورن جون اکيون پڙهڻ ڄاڻي چڪي آهيان ۽ سمنڊ جو پاڻي منهنجي اکين جي آتم ڪٿا جو ننڍڙو ٽڪرو آهي. هوء اڄ به مون کي چوندي آهي، جڏهن وطن جا ٻار بک تي سمهندا آهن ته شهر جون گهٽيون آپگهات ڪنديون آهن ۽ ڳوٺ جا پوڙها پکي اڀ تي ماتم ڪندا آهن. بهرحال مان بحث ۾ رياضيء جيان ڪچو آهيان. مون ڪالهه هن جي پرس مان ڊائري ڪڍڻ ٿي چاهي ته مون کي هڪ مئل نثري نظم ملي ويو. هو هميشھ منهنجي ڦاٽل اکين ۾ گهوري ڏسڻ کان پوء مرڪ جي مهر لڳائي جياري ويندي آهي. جياري ويندي آهي.